Vîdyoke ecer û bajareke ecer. Em kê herin Iceland vê carê. Ez û wezîrê terbiyê. طبعا اللي الفخر انه ابو وزيري سياحه رو دركم بقارم Ser serê min. احلى بالدل احلى Ez û بالدل. Eref em kê vê carê derkevin sefrokê. Sefrok funxuşarî be. Êkê sefrê tevî komêdî bê li cem e. وطبعا مع معدك انا انه ممكن احلى فيديو تاريخي يوتيوب دو بدنا تاريخي بس نا نا بس آه، نا بس نا بس آه، تاريخي يوتيوب دو فيسبوك دو انستغرام دو طب من احلى الفيديوهات ممكن بينا Yani Ferid min new'a. Me teyre heciz kirine ku me çêkîn çêkir. Em hatin Kopenhagen asîmê Denmark û sibe do sibê em derdikevin. Me got em werin hêvarê xwe li Kopenhagen xew bikin. Yani motor me ji ew de motorê Kopenhagen me teyre heciz kir. وكوبنهاجن سي ساعات ما فيديو سê saet nîv ji mentîqê em lê rûniştin dûrî Kopenhagen. Fem hatin noko em kê şiket nav cewid Kopenhagen ro bigerin. Noko xêr em vîdyoyê Kopenhagen no sawrîn asîmê Kopenhagen. فعاصمة كوبنهاجن يعني برتس ليه تنانا يعني تشتي انا مستاهل ما بصورين تشتي وقص او ليه تنا معناها من صورين بس خوش كاجواء اجواء بوجي دنيس صورة بيز من دبينن بستان ارتا خوت وينتر از كامينج امباك قولنجو انت في سرمي وتافي او خو كريم شو كاجا مونتو، ها؟ وسبادو تارد عم يجي تجوار تصوير ان شاء الله بس حيعزو بدنا جمافن بس عمي عمي اجوار حالكي بينا نو تايرتا جمنا نو لو تم اصلا كنت هرجع اكيد نفس تايرك يا رجل اديني تدوني الناس حريقة تايرك يا رجل اه جبنا حرق ما كلا كافة. اه ترخص مع اصلا نفس تايرك ده انا آه. جو صورة عارفه ده ليه اول خلاص ما تصوير ام هوتن كوبنهاجن جو بر بيز بي يعني جو نا طبيعي نوك منطقة منطقة ما تشي قلب بس كوبنهاجن جو سوربيل نا طبيعي بس تبيش سوربين شكي انا شكي عم ممكن اذا شكي بس درو بيزا فانو كان درك فان جوي كوبنهاجن بيش واكن يلا مش عم دارنا صاروا صاروا ويلكم تو دبي او كوبنهاجن سرماك نا طبيعي سرماك شو عارف بس سرمايه ور لو فرق الصورة ايسلاند شو عرضنا مع شو قاعد نفرخر ور هلا هلو نعم انها العاصمه الدنماركيه كوبنهاجن راسك ويلكم تو كوبنهاجن كوبنهاجن شباب آه، صحيح ما يخونا فيكم داير بس بشي كاميرا واجد عم ياخذ براد او يعني جريء زاف گرمه عارف شباب بس گرمه اوني سینو ناستا گرمه شرطي خوب خوروني ابو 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 الدل هر ليدو خستينا رجع الشيخ جيت ها ها چه؟ رجع الشيخ ما حيشته خستينا اه بر أو بر ملاهية آه، طبعا شبابنا قاعد تيفولي نا تيفولي كوبنهاجن تيفولي شيء بكرمنجي حديقة ملاهي لا بعربيه يرمى هو حديقة ملاهي ملاهي كارون رون رون درس حرارة ما ساكن درجة حرارة كون درجه حراره ما شو سالك هلا فيني خو ساكن درجه حراره ددو شباب ددو این مدن ارض بي اودي يا كي كم كري يا كي مونتو كري هلو هلو سكيفي مي فيديو نسي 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 هلو هلو طبعا عم نقول اشهر سوحال كوبنهاجن ونبي سوحشيا نظن مو خير مشهورة نظن بس مشهورة مشهورة جميل لا بدنا مشهورة راستا فر مشهورة فر ف- ومش مع اصلا موطننا اصلا عم نعمل يسلنا موطننا معناها تاني سوحي كوبنهاجن سوحي ببنا. بس تريكي خورا كان ايسلاند يا عيني عليك مش ورا اول ناجو اول ناجو أول ناجو. عم عم يخو عم يخو هم فلوجرن هم فيديو تعليمي انا وزوني مكتبة ايوه يا عيني عليك جبال ام مدرسه ان عددتها عددت جيلا كاملا راستا عرفت تي انسان كي جريئة اري ساكن مد روك الكتاب كده خوان مم. يوزكري يشميك وتسيقاتي خو مع كم بكيسا دي هاري منطقة زحمة مم. تمام تلو داير العرضي خضريشكي حطهم سوسوني نوفي زحمة ده ناس خضريشكي زحمه ناس زحمه يورنا كو زحمه يا دنام زحمة ده بيشي تقولي خضريشكي تازين شو إيه. سيقاتي إنسان ما كان دبي وقت فكر نجي دي دي يوليكي وفيت استنى جراتي كيسا سيقاتي كده بر ما كان دبي جريت تماك يا ابو دل جراتي ما كان عزيبك ايه هاوي تي- تي بكي. من كتاب كده خوندي انه ياكل عرض المهم تي وقيت ابو تي تي بكي. Yalla meş. Tê tê wa bike? Ez wa bikim. Bê wala. Tê cû tê berga bike ez pişa bikim. Wala ev tecrîbakî pir xweş e. Ev tecrîbak îçtîmaî. Ew ne eno sîqetê me bi meseleya tune ye. Bes hînê îşmê em me kintir bikin te zanî çi wextê însan vê îşî dike se yani her kes nikare bike. Fey dikin bikin. Wer pişê waqas û milet her li erdê xwe dirêj. Got em vecik zehmetî em ê we bikin. Like îştîrakê ji bîr neke. Ji bîr meke. Like û îştîrakê ji bîr mekin, ji bîr mekin. Kilamê Eref û Mesûr. Emru Saîd be, Emru Saîd be. Emru Saîd be. Kilamê te akê çara vîdeo klîp çêkin. Çi rey te? Ez namînim bes ehla bi dil. Me çû li cîkî gerî cîkî zehmê em lê xwe dirêj kin lê bes ti cîkî zehmê wek merîyo tune bî û pir şevreş bî. Vîdeo berdewam kin. Di herê hevalê ca noka jî enkê xew kin em we bibînin. Sibela me bibînin. Tomorrow. Bes enkê ku derê xew kin? Bokê dêro. Wala Nizim tkar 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 kap tarona. Wala. Bes mokê mokê te germek yani duruş tamam. Em pişt vekin. Pişt onu doğru bikin tamam. Mir ismi jî heye betonî jî heye û belkî jî heye. Wala lazim. Em ê vê kirsina ne dînin tamam û em ê xew bikin. Em ê rehet her dik rehet tê. Welcome back şebab. طبعا من كل ما طيرنا من الطارق Roj baş me li bergirê duyarım hema tana te heşdar. Welcome back yorum. او tamam video montaj çeki. Makine de xew kir. Em min nikanî xew kir wala min ku nikanî xew kir. Xew nekirî hefteyê naka. بس 17 ساعة مخوكر. Arif ne bes xew kir xewn didîtin jî. الدرب تجيب عن لوش تصر كوابيس من حلم بي. Dibe xewn didîtin ê li endî xwe. Medî ez xwe telefon dîzim medî robî dibe xewnek pîs dîra. Te çi dî hewl de dibe sibada ez tera hewl de. Say çi bê xewnek pîs. Demiremiyorum. Vê tecrübe em dixwazin çêkin tecrübe em xwe li erdê xwe dirêj kin. بس خلاص يا يا İnşallah em kê em kerokê çêkin vê tiştê. يا يا فت يا قام فتنا كوبنهاجن. Navê Asîmê Reykjavikê. لا مش شو diyorum ben انا ركب فيك. Çi lê? هنا مش برسك. Tu nizanî tu xemara vê şaşite. خوندي بس نار مرة نار دار نوتي انا لازم Wala kam sakin ala? عاصمة اسلام كوب عربيز مش كده. Reykjavik. Reykjavik ez te dî? ركب Doğru derket Reykjavik navê Asîmê. Û navê şeralata jî Fes. Wallah lazim. لا شو بالي فسا بلاك. Hew navî gendiye. Mesela şelalatê bidarê te zanî çi? Hew jî dibe mesela خط ثاني Ew Fes. Yani şelalatê Arif. Arif Fes. Te zanî çi? تشوف انا هلا بدل. Wallah بدل هيك عوفو بقى. غير ما تعرف. أمان قطر. ما مش طارنا حوزي دار ماسكني بشارع بدل. والله. Hello. Hello. I'm Captain Terry. Çubuhaya. Ha? Em ده حزبی سیاگه. ها و والله ما ممكن اجي كر كهرباء دست ما دركت. ام بزن هكي كهرباء تشتكن فبفيدي ام كهم بعد من ممكن كهرباء. هفال انهجام قشنا عاصمة ايسلند عاصمة ايسلند شو بيك فيكي اره امين هو ام لا سكننا ام كي ممكن شحن كان اره والله ام هاتن نگاه گشتن عاصمه ایسلند ریکیویکی از عارفا. از عبدالبا. تشتي؟ ام که نگاه بعد من ام که چون ممکنه كهرباء کن. بری ام در نیم بخونم. ام هاتن جی آی كهرباء سکنی. بابايا عارف هارتيك ام ساكن كي چوكي. انا زر ميور ما نزل برضه بعد ما بعرف برا عارف شرف داری جو گرفتش برخوش کوپنهاگن. جو برخوش قناة معروف صار واحد مگو یکی ناقص صبح 20 به. من نزانی وی خستا بطوره فماتن کتم مکنه نه طرفین نکنه ام تشکی بفکرن ام ساکن انکه چه بکن پیرو ام ساکن محاوله که سر طرفین چه ما جايبها بفكر ابوك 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 انا روش باشه بالا ام بش خرابی خاطبون لازم صار حيصرفون ساعدناها ويستغرب اره والا عشان كنا بنبدا الشغل بعد كده هذاكر اكيد راح لي خو خد دي وش لا لا تبدا والا پر جهان یورو ام حرن. Asem sa 8 ro bino lem tişkî dixew demon û çi dinê şev reş e. Saet noko çi xwest ekîp dihebin û derbo dinê bino. Saet 7 8 bê Yani dinê hîna şev reş e. Yani ew şeşî sibe dibe. Fa emîr Icelandine min hejmarê însanan li Iceland 372,000 merin e. Sak çi xwe mezin e Iceland? Cezîrokî pir mezin e bes lê edet sikenê xwe pirî hindik e. Duhû bes rûyê ve hesê bî em duhû hatin em ve hesîn fe îro enkê pir tişta bikin enkê rahat bibin. Saet 9 sibê em rabîne diharê hevalê ca em dest pê bikin. Let's go. Let's go. Caw bûyî zife gerek em hesabî xwe bikin kincê xwe xwarin bibin. Kî ber çêket xwe dibe yarım onu. Dibe lê bilakis pê çi vidarro lepke dibe çêke dibimîne. Understand? Understand me? Understand me? Mano du rû tenê hene. Sefê du rûno gerek em korin min gide ri taswîr kin. Û çi ye baran e. Cew baran e şansê me. 4.1 kilometers. Zaf germ e. Zaf germe. Mehabet vê demîrê jî xiranîne. Tehmîl tehmîl. Niye ama büyük bir cedi sen ya? Yine pis hava yorum. Tu gaz dik aha ji min Ya fastaqan ya. Haba geferit. Kat xor. Diyorum. Lan çandık mı atıyor. Hadi gel bana bala yemem var Rabbi. La bakın abi bak ya. Kaydı ora habe doğru qırtine. Arada ma avani nawa betefatsio. Amar. Ay am şu bakın. Bir bakın, bir bakın. Madrid mi loni ayarım çatacağım. حبة فيتامين بداري اوروبيين جيش سر حبة فيتامين دي سر حبة Verru da tane ama. روتها Ama habe zön zön çe çe vitamin خاص ده بدل. Vitamin C. لانه روح vitamin C ده معروف. رو فيتامين دي دي مرة C. سي والله C pour C pour 30 ده معروف. خلاص معلوم. حبة سي برتقانة دي انسان والله جسم جيكي چی برام حداقل نگیم شرف. فرجي بركانة جتشي ساخ زاني هو ينبوع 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 زي ما بيقولوا فاجر يا هو فاجر يا انفجار هذا الانفجار العظيم ذا بيج بانج. باشا دارن زيتونو بشرا حسي اندارن زيتينو كلك وغيره باشا بشرف سامساك هنا كيك شنجور مع ارتفاع يقدر انه بدل اري والله لا اوفي هندي بوكو زاني زاف بوكو سپوری ما چوبیه چو حرف زاف گرمه زاف گرمه واقعا تاخذ تصویر کن رو نکوشی انکه هر نافور که ببین نافورا شو ببینم اه هم که هر نافور که ببینن نافور اوف جبنا عادي در كافي وكون انت يعني دفع شيء إيه. بالشيس متر برن بيني لك شيء داري هار نو داري وبينا ها صورة خذي عرف فقوري سار مرة فرية بس صورة.